سومرو ۾ ثقافتي ڏينهن ملهايو پيو وڃي، جنهن ۾ استادن، شاگردن ۽ سندس والدين پڻ شرڪت ڪئي آهي. اچو ته پروگرام جي حوالي سان انهن سان ڳالهايون ته سندن ڇا چوڻ آهي. هي ٻولي اسان جي صدين پراڻي آهي، اسان ان ڌرتي جا وارث آهيون جنهن پهريون مرتبه پڪا گهر ٺاهيا. اسان جي جيڪا ٻولي آهي اها ٻولي صدين کان وٺي امن جو، محبت جو ۽ پنهنجائپ جو پيغام ڏيندي آهي ته اڄ اسان جا ٻارڙا اسان جا جيڪي اهو ٻولي آهي ان کي فخر سان پيش ڪري رهيا آهن. انشاء الله هي پروگرام هلندا رهندا ۽ جيسيتائين هي اسان جي سنڌ ڌرتي آهي تيستائين هي پروگرام هلندا رهندا. فوڊ اسٽال به لڳايا ويا آهن، ريڊنگ ۽ رائيٽنگ جي چٽاڀيٽي به ڪئي وئي آهي، ڪوئز ڪامپيٽيشن آهن جنهن ۾ ٻه ڪيٽاگريز رکيون ويون انڊس ويلي ۽ شاهه لطيف ڪوئز ان کان علاوه هتي ڊرائنگ ڪامپيٽيشن ۽ مختلف ٻارن سنگي گيتن تي پرفارمنس ويون اسان ان پروگرام کي ڏاڍي چاهه سان انجوائي ڪري رهيا آهيون. پروگرام کي ملهائڻ جو مقصد اهو آهي ته اسان پنهنجي نسل کي اسان پنهنجي ان جيڪو آئنده جي نسل کي اسان پنهنجي ثقافت بابت اجاگر ڪري سگهون اسان پنهنجي ثقافت بابت ٻڌائي سگهون اسان جي سنڌ جي ثقافت جيڪا 5000 سال پراڻي آهي اسان ان سنڌ کي جيڪو ملهائڻ جي لاء هر سال هي پروگرام منعقد ڪندا آهيون ۽ هر سال اسان جي اسڪول جي اندر اهو پروگرام ٿيندو آهي بلڪه پوري سنڌ جي اندر اهو ملهايو ويندو آهي ۽ آئون جيڪو آهي نه اهو سڀني سنڌين ڀائرن کي اها گذارش ڪندس ته سنڌ سان محبت ڪندڙ جيڪي به اسان جا سنڌي ڀائر آهن اهي سنڌ سان محبت ڪن ۽ ان سان گڏوگڏ پنهنجي جيڪو آهي نه اهو آئنده جي نسلن کي پنهنجن ٻارن کي پڙهائين. ثقافتي ڏهاڙي جو مطلب هوندو آهي ته ڪنهن به قوم جيڪا هوندي آهي ان جو ماضي، ماضي مان مراد انهن جو رواج، انهن جون روايتون يا انهن جون ثقافتون، انهن کي اهي قومون جيڪي آهن اهي هر سال ياد ڪن ٿيون، بلڪه هر سال نه ان کي هر ڏينهن جيڪو آهي ياد ڪرڻ کپي. اسان سنڌي نه فقط هن سال بلڪه هر سال ثقافتي ڏهاڙو يعني 7 ڊسمبر تي اسان ملهائيندا آهيون. ثقافتي ڏهاڙو ڪري جيئن دنيا جي سامهون اسان پيش ڪندا آهيون ته اسان اها قوم آهيون جيڪا پنهنجي ماضي کي نٿي وساري، جيڪا پنهنجي رواجن کي، پنهنجي روايتن کي نٿي وساري ۽ انهن رواجن کي، انهن روايتن کي اسان پيڙهين سان گڏ کڻي ڪري هر سال ملهايون ٿا.